وأما القاسطون فكانوا لجهنم حطبا একসাথে হয় না, একসাথে আবার বলেন। وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا لنفتنهم فيه ومن يعرض عن ذكر ربه يسلكه عذابا صعدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا এক তালে এক আওয়াজে আবার এই আয়াতটা বলেন। الله يدعوه كادوا يكونون عليه لبدا শুরু করেন। قل إن